ارمان کھا گئے. دعا منگی کرو شالا کہیں دیا میرے بچے کدا تبس دیا آتی رہی ہے صدقے نو کرا ہر بندہ رو پیا ہے انہاں ویڑا دے بعد ایک بند پڑھ دوں زین میرا کچھ ہو رہا مگر آج دل چاہتا ہے جڑے سید بیٹھے آج تھوڑی ڈاڑی دی غربت سنانا چاہنا حسین دی ماں کیڑی مظلوم ہے آدھا پیا نائی کفن رسول دم میلا ہویا اگلائی گئی گھر زہرا دے جتھے آن رسول اجازت منگدائی اتھوں اٹھے شولے اٹھا کا بیٹھا تو اٹھا کا بیٹھا ہاتھ نہ بڑھو ہاتھ نہ بڑھو بڑے حسنے نال پڑھ جتھے آن رسول اجازت منگدائی اتھوں اٹھے شولے معافی دے جائے نو کرا آدھا پیا کیتا قتل اسلام دی محسن آئے وین حسین دی ماں دے بی بی آدھیے ہو قتل گئی میرا محسن فدا میرے وارث نو اتلا ارمان میرے دل چ رہا ہے جو پہلے دی میں بی بی پاک دی شہادت پڑھنی ہے تو نہیں پڑھ سکیا. اچھا جڑے سید بیٹھے ایک اور حق چوے سادات بھائی تھوڑے کول معافی مانگ کے اوکھا جا میں زندگی چ میرا مرشد میں سخت کدا نہیں پڑھیا جملہ اوکھا ہے اتھے لکاواں نہ میں اپنی ڈاڑی دا مجرم بننا پیو دے تخت دے سامنے آ کھڑی ترے گھنٹے کھڑی رہی تریجے گھنٹے دے بعد میری سینڈ وین آیا واد دیا چاچا سلمان میں تھک گئی تھکا بیٹھا یار ترے گھنٹے دے بعد ممبر تے بنگڑ والے بندے پوچھا کیوں آئی بیبی آدھی میں پیو دا حق منگن آئی اے دیکھ کے دا کوئی پیو دے ہتھاں دی لکھی گئی تحریر ہے یا کوئی نہ تیرا کوئی پتھر نہ دے لے بدور کی بھی پڑھ دے ہونے آئین ہاتھ نکلیا سنا بکھاون کی تے جیس جام زینب دی مادہ ہویا کیا ہے دا
شمر مزاج نے مار کے کوڑا ہاتھ توڑ دیتا زہرا ماتم کا راکھا سیدا ایک شمر مزاج رولے رولے حوصلہ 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 بابا ایک شمر مزاج نے مار کے کوڑا ہاتھ توڑ دیتا نوکر ہاں ہاتھ نہ مانا ایک شمر مزاج جڑا ماتمی بیٹھا ہے نے مار کے کوڑا ہاتھ توڑ دیتا ماتم کر کیا دیے تو بے شک تخت او سنبھال کے رکھ پر سمجھ نبی مینو خبر دے وچ بھی نہیں بھولنا جویں تو تعلیم کیتی سیدہ مینو معافی دے ماتم کر کے آ دیے میرا ہاتھ رکھوا لئی او پاسے تے کر ماتم کھڑا دے دا پاک علی میرے پاک گواہ خاطر جڑی قتل ہوئی ہے میرے پاک گواہ جھٹلائے نہیں رک تہاڈے مزاج تو میں چنگی طرح آشنا پرانی زاکری دے تو عاشق لوگ بیٹھے مجلس میرے تے مکنی کوئی نہیں نہ میں مقام بنایا کھڑا آؤ پر ساڈے بھی بابا جی میرا بچپن آئی میں وین شیخ پورے ہی کیتا ہے ہون مجلس پڑھ کے آیا میرا بچپن آئی اس ویلے حافظ عاشق کیمل پورا لے میں انہوں نے سنیا نہیں انہوں دا ہک بند کیسر تو سنیا آئی اور روندے پے آئیں انہوں فرمایا شیعوں مسلمان دل شیعوں نے نبی دیا چار دیا رو کیا دیو میں رب پاک کنو جے سرور کو حد چار دیا ہن تھیا تطہیر دے نوری جہان اندر زینب ٹری آئی شام دے پاسے